السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دعوه ديال كسو دوادا برنامج كجيكو وحايدين كوكو ترقشي مقتشة كابل تي في كسو دوادا انيكو مزور كوكين اهنا وايدين سمين دونا ان شاء الله ما انتو حان سمين دونا ولا لا قاليقا سعر كيسان ما انتو حان سمين سنة نابور ان شاء الله هدو لا ارادو مداسي هدو لا ارادو حان كسو سمين دونا طبعا الله بيه واقوانا انتو حان نوغو ديار غريسان لابا قلاسي بور يبر او بور اهواي sidoo kale laba xabo oo kun ah hal xabo oo kun oo ku soo daray xabadna inta ka baxsan doona ee inta qaanda leebita ah waaye sidoo kale wax yar oo cusbo ah laba qaada caana boora ah saddex qaada sokor ah wax yar saliid aan isticmaal doona biyo aan ku qasan lahaa burki aan ku xashi lahaa insha Allah waa isku soo wada dabdarsan doona ugu horeyntii hal xabo oo kun ay ugu jirtay waxaan ku darsan doona hal xabo kale xabad kale oo kun aan ku darayaa أنت يا رأس بدء هذا قدر صدي قاعدة اللي بتصدق هذا قدري لبا قاعدة عن بار أو ببوحدة وايوة أركسة ما قدر صدي سيدوك له لبا صدح قاعدة سكر إيه سيدوك أركسان in yar saliid aan ku daraayo waa arkeysaa hadaarta subag waa ku bedeshan kartaa sida jacashay adiga daarta butter waxa markaas jikadaada ku yaala isticmaali doonta insha Allah gacantaada soo nadiifso biyo caadi waaye oo kulleen waaye dabcan biyo qandacaha uu isaaran yahay tan biyo caadi waaye ugu horeen waxaan ku bilaabi doonaa biyo caadiga iyo ka jilcin marka qasaysid burka madhaasiga marka ay qasaysid wuxuu u baahan yahay alaabadaas oo kale inaad isticmaashid insha Allah doona biyaha kaaga badan si arkeysiin waxaan ku dari doonaa marka hadda waa kana biyihii oo caadiga ahaa waa kana waxaan ku soo darsanaa wax yar biyo qandac ah biyo aad u badan ma u baahnid wax yar oo qandac u baahan tahay bis uu ciyo inuu ku soo qamiro kaliya looga baahan yahay biyo qandac ah safi anna u xishtida laga rawa marka ama safi anna u qastida adi dabcan half kan bur waxaan u soo diyaar gareysay inaan ku xasho oo ku adkeeyo kale insha Allah kooda waxaan sameynayaa waa garaacaya inaa garaacada laga baahan yahay burka markaa qasaysid oo gacanta aadan kala baqilin xoog si fiican aad ugu garaacdid waxaan ku soo darsanaa markaa burkii aan ku adkeen lahaa hadartan kasa qasida markaas si fiican u qasid xataa burka iyo uu ku soo qamiraaya burmadaas hadda ma qashid intaas fudud ayaa ku sameysanaysa si fiican le u qas iyo inuu ku soo kaca hadaartid sidoo kale waxaan kugu soo baxaa asaga dhan gaduud masha Allah indhee indha lahu kugu soo baxaa ka helaysa hal mar hadaa baratan ma ka heli doontaan insha Allah ilmahana masha Allah aad ayay u jecel yihiin bur kale ma ku soo daraayo marka wax yar saliid ayaan isticmaali doonaa oo gacanta aan isaga reebayo kaliya
هالسوق قميرة مركو سوق قميرة يعني اسكو صار نقطة هنا يصير النقطة وحير سليدة أساس كعنتو قريبة يعني سو محوها مركو سوق قميرة كليتو السوق قب سنين إن شاء الله دون حوجا برا استعمال دونا سجع لنا إن شاء الله هدو إلى إرادو مركو نص قميرة أيام نوم بلنا يصيره قصابحو هذا أركي دون تان سلا سعد ونعكسن مركو نص قميرة أيام نسق صلا بن دونا يصيره نو قصابح طاودي على سيدا أركي سان بركي واكنا ونص قميرة سيدا أركي سان وحصل سنة إن هدر تان وفت سنة إن شاء الله بركي مداسي هواي إن شاء الله سمعنا هذا الفن لبقى ما خديها وافيدنا ما خدرتها خاص نمر والببور اسكي ديك سي حبيت مكا قادي سي وكله وصفو دي ان شاء الله هذا أفيدني إن شاء الله ما بكو حال ربع وواحد أو كلك أو لكن هذا أد أفيد سيدو كلاتين من قناع ساس مرفين إن شاء الله أفرج بعدين كذي أنا كان كانوا كفاس سيدو سان كذي أنا سليد وأب كيسان وينو كلاتي waa ku soo ridayaa marka waa kaasa safiicanha u sii gariirto shabaq iyo waxna waa soo diyaar gareystay saxan insha Allah kaski siin ku gudi ka qortaan وحارب توقع عنك كرتا هذا السبب السلاس يوقع عنك كرتا دارت إن سنبوسة وقع عنك كرتا سوى البدارة مرة قاعد ديال قريس إن كرتا وقع عنك كرتا هو كذي دائما العسق إن شاء الله مركة هذا اللي قلت لسيد مركة السميسيد ودبتيد وكلا هذا اللي قلت لسيد عنتان كيسة وحول باقو بحين كرتا إن شاء الله مركا قيبتا الساسان كديه قيبتا كلمة وبدلها حصينا بناك لا أبدلها صفي عن سؤول قلت بيته يارمان الساحن كان عصو صافي عندي عمر تيس سيدا صوص متوسط على مكة كان عصي في السنة على مكة فجمعنا سامركا وكافة سنة ست هذا كان مركا أفرق أول مكدية يحن سوقع تجل مدة دوال كذا يعني هذا مركا سوقع لتاقو جران كرتا بحالة بسكوت كرداء ستو كالو أقو جران كرتا ساجع الشهادات تباقولي أقو جري كرتا وحاجة عشاء دي أقو جريسا إن شاء الله كان نسي قد سنة هنا بيكي أدب كسي سارتان الله سي سعو راح سميني سي إن شاء الله كانوا أقو جروا أركيسان كلامات دنا سوسو كلا أبو جري كاسة حار كاسة سينا بركنا هالمرق ولا شهر تي ديار واسع كيسان كنا ديار واي وقديم أكثر ديزين كنا وصولين عصرنا
صوب حاسه ما افتحه ان شاء الله نكمل. انت يا رب مضطره اساسا سوده بالنساء القوس كلا كدغي كدبنا وافيدني اسد كان سيك سنينا كم ديار واي حضرنا عقب الحناية سأسأل كيسين وقصو بحي ما شاء الله بركانا ما المحيط نتوك عدينا أنا أقصي لديها الديار وصوب هنا أصحاب تغالي سعر كيسان ما شاء الله أما هنوصي قميرة والديار مركب كان نسل أسكرك دون أن ينمو صوب حياة كيسان إن شاء الله ولا لا أقالي قاعد سود وعدة دنيا هاي ومركب لي ولا شيء من سود كوبين إن شاء الله سود وعدة ما أنتنا وحالدين ودد بركاس مداسي قاعد وكاو فضوف ما شاء الله قلبتي الماء قاعد سمي سنكرتي وقتي والبعض سمي سنكرتها إن شاء الله يعني المهنة ما شاء الله هذا يوقف في عين هدي على سمي سنة يصير وكلاته برنامج كاسبورت ده بدل ما هو حايين سو ديار كريسان شكل بالتي دي في برنامج كديكو ولا شيء إنه مزور كوك إنه واقصا وإيدين سمينة سي سو دوا هذا النهاية ولا لا قال جا بورك إنه ونبس لهذا الساعة كيسان بنعوق جدوت لنا كلام كتير نهضنا عشان صار لنا هذا السنه اوكي ديار واي صار كيسان فور كيسه سبرك بدل ان انه وصل بحياه در كيسان ولا لها قالقه أوكي داو ديال سعر كيسان بوركي قروح ده بدنا ونص وده ما ده مس مداسي جها سعر كيسان هدرتن سحن كان أيام حنصوص صارتي تيش حنصوص صارتي جدا صنصوص قط على وده لو خبصه إن شاء الله مركوا كنا بوركي نساس قروح ده بدنا إقلال كيو كسب حي ما شاء الله إن هذا كان نساس فروض المها قوسة مسو قول بها قوسة مسو حل والب عسرية ده أهان لدي مر والب واسم يسان كرتا إن شاء الله ولا لها قالجة soo dhawaada in la yahay barnaamijka sporta baranma waxa idin kugu taragashay muqtasha cable tv iyo barnaamijka jiko walaashina masuur ku kinna wan ka saacidan way idin soo sameysay insha Allah burki aan fiirin dhaxdiisa sidoo ku soo baxay waa arkaysan sidoo qallal u yahay oo soft dhaxdiisa u yahay masha Allah waa ka saa walaalaha qaaliga ah soo dhawaada in la yahay walaashina masuur ku kin ku soo dhawaada in la yahay barnaamijka jiko waxaan idin soo diyaar garaysay sidaan hore idin kugu sheegay bulshada cable tv soo dhawaada waxa idin kaga tagaya assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh